أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. معزز سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الفلاح اسلامک ٹیچر چینل کے ساتھ میں ہوں آپ کا میزبان سید نثار شرازی۔ امید کرتا ہوں آپ جہاں پر بھی ہوں گے اللہ تعالیٰ کے فضل و کرم سے خیر و عافیت سے ہوں گے، اور دعا گو ہوں کہ اللہ تعالیٰ آپ کو ہمیشہ صحت و سلامتی کے ساتھ پیار و محبت والی، خوشیوں والی، اتفاق و اتحاد والی اور محبتوں والی زندگی عطا فرمائے، آمین۔ معزز سامعین اکرام، آج ہم پارہ نمبر 3 کا سبق نمبر 26 پڑھیں گے، تو آئیے شروع کرتے ہیں آج کا سبق۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ زال زیر اذ، قاف الف زبر قا، لام زبر لا، تا میم زیر تم، قالتم، را زبر را، حمزہ زبر آ، تا پیش تو، قالت امرأۃ، عین میم زیر عم، را کڑی زبر را، نون زبر نا، عمران، را با زبر رب، با زیر بی، ربی، حمزہ نون زیر ان، نون یا زیر نی، انی، نون زبر نا، زال را زبر زر، نظر، تا پیش تو، نظر تو، لام زبر لا، کاف زبر کا، لکا، میم الف زبر ما، فا یا زیر فی، با طا زبر بط، نون یا زیر نی، بطنی، میم پیش مو، را زبر حر، محر، را زبر را، محر، را دو زبر رن، محررن، فا زبر فا، تا زبر تا، فتا، قا با زبر قب، فتقب، با لام زبر بل، فتقبل، میم نون زیر من، نون یا زیر نی، منی، حمزہ نون زیر ان، نون زبر نا، ان، کا زبر کا، انکا، حمزہ نون زبر آن، تا حمزہ نون زبر آن، تا سین زبر تس، تس، سین زبر سا، تس، میم یا زیر می، تسمی، عین لام پیش عل، تسمیع، عین زبر ع، لام یا زیر لی، میم پیش مو، السمیع العلیم۔ إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم۔ فا زبر فا، لام میم زبر لم، فلم، میم الف زبر ما، فلما، واو زبر وا، ضا زبر ضا، وضع، عین تا زبر عت، وضعت، ها الف زبر ها، وضعتها، قاف الف زبر قا، لام تا زبر لت، قالت، را با زبر رب، با زیر بی، ربی، حمزہ نون زیر ان، نون یا زیر نی، انی، واو زبر وا، ضاد عین زبر ضع، وضع، تا پیش تو، وضعت، ها الف مد زبر ها، وضعتها، حمزہ نون پیش اون، سا کڑی زبر سا، انسا، واو لام زبر ول، لام کڑی زبر لا، ها پیش ہو، واللہ، حمزہ عین زبر اع، لام زبر لا، میم پیش مو، اعلم، با زیر بی، میم الف زبر ما، بما، واو زبر وا، ضا زبر ضا، وضع، عین تا زبر عد، وضعت، واو زبر وا، لام یا زبر لی، سین زبر سا، سین زال زبر ساز، وليس، ذال زبر ذا، وليس الذكر زبر کا، را پیش رو، وليس الذكر، کاف لام زبر کل، حمزہ نون پیش اون، سا کڑی زبر سا، کل انثى، واو زبر وا، حمزہ نون زیر ان، نون یا زیر نی، و انی، سین میم زبر سم، میم یا زبر می، سمی، تا پیش تو، ها الف زبر ها، سمیتها، میم را زبر مری، یا زبر یا، میم زبر ما، مریم، واو زبر وا، حمزہ نون زیر ان، نون یا زیر نی، و انی، حمزہ پیش او، عین یا زیر عی، زال پیش ذو، اعیذ، ها الف زبر ها، اعیذها، با زیر بی، کاف زبر کا، بکا، واو زبر وا، زال را پیش ذر، وذر، را یا زیر ری، وذری، یا زبر یا، وذریہ، تا زبر تا،
ها ألف زبر ها، وذريتها ميم زير مين نون شين زبر نش، من الشين يا زبر شي، من الشي طا كلي زبر طا، نون را زير نر را زبر را جيم يا زير جي، ميم زير مي، من الشيطان الرجيم. فلما وضعتها قالت ربي إني وضعتها كالأنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم. فا زبر فاتا زبرتا فتقب زبر قب فتقب زبر با فتقب لام زبر لا هالي زبرها فتقبلها رابا زبر رب بشبو رب هالي زبرها ربها بازر بي قاف زبر قا بقبا وبشبو لام دو زدلين بقبول حاذا برحاسين زبرسا حسا نون وودو زد نيو حسنيو واو زبر و حسنيو و همزة نون زبر أم با زبر با تا زبر تا هالي زبرها حسني وأنبتها نون زبرنا بالي زبر با نباتا دو زبرتن نباتا ح زبر حاسين زبر سا حسا نون واو دو زبر نو واو زبر و حسنا و كفا زبر كفا زبر فا كفا لام زبر لا هالي زبرها حسنا وكف لها ذال زا زبر زا كاف زبر كا زكا رايا زري يا لي زبر يا زكريا كاف لام بيش كل لام زبر لا كل ميم الف زبر ما كلما دال زبر دا خا زبر خا لام زبر لا دخل عين زبر لام يا زبر لي هالي زبرها عليها زا زبر زا كاف زبر كا زكا رايا زري يا لي زبر يا لام زبر يل زكريا ميم حاذر محرالي زبر را با زبر با زكريا المحراب واو زبر وا جيم زبر جا دال زبر دا وجد عين نون زير عند دال زبر دا عند هالي زبرها وجد عندها رازا زر رز قاف دو زبر قن رزقا قاف الف زبر قا لام زبر لا قال يا كري زبر يا ميم را زبر مريا زبر يا مريا ميم بشمو يا مريم همزة نون زبر أن نون كري زبر نا أن لام زبر لا كاف زير كي لكي ها كري زبر ها ذا لي زبر ذا هذا قاف لي زبر قا لام دا زبر لت قالت ها بيش هو واو زبر وهو ميم نون زر من عين نون زر عند لام در دل عند اللام كري زبر لا هذره عند الله همزة نون زر إن نون لام زبر لام كري زبر لا ها زبرها إن الله يا را زبر يا زا بيش قاف بيشكو يرزق ميم يا زبر من يا زبر يا شين ألف مد زبر شا همزة بيش أو من يشاء بازر بغين يا زبر غي بغي را ذر بغير حازر حسين لزبر سا بعد زر بن حساب فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب صدق الله العظيم.
सामीन इकराम, आज का सबक यही था। कल इंशाअल्लाह नए सबक के साथ आपकी खिदमत में दोबारा हाज़िर होऊँगा। अल्लाह ताला से दुआ है कि अल्लाह ताला हम सबको कुरान पाक को सही मानों में सीखने, समझने और उस पर अमल करने की तौफ़ीक अता फ़रमाए। आमीन। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।